ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እሺ አጽሎ ዘርቆ አሮና ሪፖርት ወምራብ አንድ ግራት አገረ ስብከት ብፁዕ አቦና አቡነ መርሃ ክርስቶስ አብ ኦርቶዶክሳዊ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ትግራይ ናይ መንበረ ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ስራሕ መካየድን ናይ ዞባ ምብራቅ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ አረጋዊ ናይ መንበረ ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ትግራይ ቅዱስ ሲኖዶስ ዋና ጸሐፍን ናይ ካናዳ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ ማርቆስ አብ አሜሪካ ናይ ሰሜን ማእከል ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ክቡር መልአከ ምህረት ሓጎስ ገብረ መድህን ምክትል ስራሕ መካየዲ ናይ አህጉረ ስብከት ስራሕ መካየድቲ ናይ ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ዲን ምክትል ዲናት ናይ መንበረ ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ትግራይ ፈጸምቲ ስራሕ መርቀብቲ ሕጊ ብሓፈሻ ኣብዚ ራብዓይ ጉባኤ ዝተረኸብኩም መጀመርያ ናብዚ ታሪኻዊ በዓል ዘብጽሐና እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብ ዘመን ኣብ በጀት ዓመት 2017 ዓመተ ምህረት ኣፈጻጽማ ስራሕ ዞባ ምብራቅ ሀገረ ስብከት አመልኪቱ ንራብዓይ ግዜ ኣብ ዝሳለጥ ሓፈሻዊ ሰበካ መንፈሳዊ ጉባኤ ዝቐርብ ሪፖርት ብምብራቅ ዓፋር ብምዕራብ ዞባ ማእከል ብሰሜን ኤርትራ ብደቡብ بزوا دو مبراق التواسن هاجر سبكتنا 14 ورداتات 41 قدامات كلتميتن 44 أدبارات شوعة كاتدرالات 460 قدامي بركي أبيات كريستيانات بدمرو شوعة 250 كلتن أبيات كريستيانات زركو هاجر سبكتيو زوا مبراق هاجر سبكت أب هاجر سبكت بيت صحفات 26 سرحتنياتات أب 14 ورداتات بيت كانت دما 8 كلتن سرحتنياتات زركو انتخونو كابزياتهم تن 15 دق انستيين زوا مبراق هاجر سبكت كلتا 278 منكوسات 238 أبنت ممهران شوعة شحن 981 قساوست 6730 دياقونات بدمرو 15134 أقلقلتي كلتا شحن 796 تمهارو أبنت 8338 أبالات بيت مرسانبت زركبوا وانتخون ناي مؤمنان قصرا صفيفو سلازي قربه ابزي تخاتتن منبر سلاما بفلاي دحري تزبصحنا جنوسايداوي كينات ناي مؤمنان قصرا انت زغبر كا بزغاطام زي صبو مخان خبر فتو ناي كلتا شحن 17 عامه مهرت ريبورت بحصيرو تغلص ناي بصو ابونا ابونا مرها كريستوس ليقا باباس حوارياوي اغلغلوت بزملكت بصو ابونا ابونا مرها كريستوس ناي هاجر سبكتنا ليقا باباس نسبكت ونجيلن حوارياوي اغلغلوتن زلوم فقرن اخبروتن بقالات زغلص كم زيكونه نغلاتنا زسور يكونن بزي مسارات تي سموناون ورحاون زغبرو اغلغلوت كاي قصركو اب استفلي مرها غبر طرح زتغبر اغلغلوت يزغلص مالتيو اب 14 عبيت نكس بعلات ترخيبهم تمرت ونجيل هيبوم يوم هنصاتهم نايزازمو ثلاثه ابيات كريستيانات قداسي بيت اخبيرهم تمرت ونجيل هيبوم يوم كمون حدثتي نزهنصو 4 ابيات كريستيانات ابن مسرت انبيروم يوم ربعي ني 369 دقه مزامورت معرغ ديقنا ن80 كلتن دياقونات معرغ قسنا نحده منكسي قمسنا بدمرو ن 452 اغلغلتي معرغات كنت هيبوم يوم
ብፁዓን አበው ሊቃነ ጳጳሳት ኣብ ሃገረ ስብከትና ዝገበርዎ ሐዋርያዊ ጉዕዞ ብዝምልከት ምስ ብፁዕ አቦና አቡነ መርሃ ክርስቶስ በመዃን ብፁዕ አቡነ አረጋዊ ብፁዕ አቡነ ናትናኤል ብፁዕ አቡነ ዮሐንስ ብፁዕ አቡነ እንባቆም ብፁዕ አቡነ ቄርሎስ ብፁዕ አቡነ ማርቆስ ብፁዕ አቡነ ኤፍሬም በዓል መስቀል 2017 ዓመተ ምህረት ኣብ ከተማ ዓዲግራት ተረኺቦም ሰፊሕ ትምህርተ ወንጌልን ቡራኬን ሂቦም እዮም መስከረም 18 2017 ዓመተ ምህረት ናይ ብፁዕ አቡነ ቄርሎስ ክቡራት ወለዲ ኣብ ዝርከብሉ ኣብ ጥንታዊ ገዳም ውቁር ህንፃ ቤተክርስትያን ገዳም ቤተ ኢየሱስ ተረኺቦም ንናይ ክልተ ጣብያታት ጓሕጎትን ሲሒታን ህዝበ ክርስቲያን ሰፊሕ ትምህርተ ወንጌል ተዋሂቡ እዩ ሳልሳይ መስከረም 19 2017 ዓመተ ምህረት ብፁዕ አቡነ ቄርሎስ ብዝገበርዎ ናይ ገንዘብ ድጋፍ ጾታዊ ዓመፅ ንዝበፅሐን ኣብ ምሕብሕቢ ጣብያ ንዝርከባ ደቂ ኣንስትዮ ናይ ሕክምና ናውትን መፀናንዒ ትምህርትን ቡራኬን ከምኡውን ናይ ምሳሕ እንግዶት ተኻይዱ እዩ ራብዓይ ኣብ ከይዲ ህንፀት ንዝርከቡ ናይ ዓዲግራት ደብረ ፀሃይ ቅዱስ ስላሴን ጎልዓ ደብረ ብርሃን ቅዱስ ዮሐንስን ኣብያተ ክርስቲያናት በኣካል ተረኺቦም ትምህርቲ ብምሃብ በምህዋፅ ንህንፃ መስርሒ ዝኸውን ገንዘብ ብምሃብ ትምህርተ ወንጌል ሂቦም እዮም بمرحنة بصو أبونا أبونا مرها كريستوس بصو أبونا أرجاوي بصو أبونا ناتنايل بصو أبونا يوحنس بصو أبونا انواقوم بصو أبونا كيرلس بصو أبونا ماركوس بصو أبونا إفريم بصو أبونا أتناتيوس بصو أبونا سلاما كبور نور إدجو دفان برهان ليك أون تاكسومن بحفل شاخة كبر بعت مأذن علم زتاكو مؤمنان ليك أون تنابستر خولو تكم تربعة تغلتشين عسر شو عتنا متمرت أبدبر نجست أبرها وأصبح قدام أب كبر بعال دوسان نجست أبرها وأصبح ترخيبهم سفح تمرتن براكين هيبهم يوم تكم تعسر تربعة أبتي أنتاوي قدام دبر دامو أو نارجاوي بعال نكس بمركب سواء أبوتات تمرتن براكين لكن داسي أقل جلوتن فتسيمهم يوم سبكة وانجيل بزملكت من البات بزعبا سبكة وانجيل كوقع خلو جزء تي معلتاوي أبحد أبيات كريستيانات وهاب زي كونا ريبورت زقبرس بفولي بروجرام زتصرح سرحوتي كم زخونو زم ريبورت زقبرو تجوبايخ جنزب اللي يدلي حدا ببركي هاجر السبكة تجابزت ممهران وانجيل زماريانن بمقدام عسرت غلط عبيت جوبايات تخيدهم يوم كلاي ببركي ورداتات عسرت 4 جزء نكسب آلات مخنيات بمقبار سفيح تمرت وانجيل توهيبويو سالساي ببركي سبكا جوبايات نكسب آلات مخنيات بمقبار أب 7 أبيات كريستيانات جوبايز تخيدن تخون بدمرو 9 جزء نيسبكة وانجيل جوبايات تخيدهم تمرت توهيبويو رابعي منافقان كم تقدم يلو بكبر نورد تسفاي استقلته بإمنة زركب صدقي بزبر رأسي صحيفهم زبطن ومدنا قري مصحف نزحزهم ناي سحتة استمرتات ملسن مها فولي جوباي أو عدقرات دبر جولجوتا قراني مدهني ألم تخيدو سفيحة مرتي دمات وهيويو بزقات أموزي زوم كم زي عينة صحف زبطن وسبات تي جوباي تكالات هيمانوت مسب سابنا أبزي ربحا خمز رأيه كحبر يفتو إذ تكبر زي تخكل يكون نبكال جت كيأتونا تقاطع أروى دوك بالجبروة مسؤولنا يوم بتا قصفتي بتا زنجرنا يوم ساعات ودياو دو بيلمو يكرتاون حتى تمنا يوم مالتي حمشاي صوتها عمس نزبزحن أب مأخل محبحبي نزل لوا دك عنستيو 3 جزء نحوية تمرتي توهيبيو أب كتم عدقراتن ورا جنت أفشوا من نزقل جلو 35 ممران عبنتن سباكيان وانجيلن عقم عبي سلطنا كل التجزية وهيبويو نحمسان 4 ورداتات سبكة وانجيل حلفتن ناي أدبارات سباكيان وانجيلن كل التجزية أب أكر 4 سبكة وانجيل عملكيتو زتن ناي لمدلو تخيديو سبكة قواي بزملكت أب 150 شعاتن أدبارات تخيده مرز سبكة قواي حقاون نتو تساريو بهاجر سبكة صديقيو كلاي حدث استمرت أبلا سبكة قواي حقبي تكرسيان مسرت غيرهم زسرحو مخانم زفرمولو نايك الكيدان سند تداليو تقواراو كوينو نتسرح اللي يركب سالساي بخنات بمقناس اتوت زدنفع أب 9 أبيات كريستيانات سفيح استمروا توهيبو متحدة درسري تسرحو بهاجر سبكة صديقو زد تبابعو صيتر ما ترخيبو الله رابعي أب كلتا أبيات كريستيانات أم مونغو سبكا قبائن محبر مؤمنانن أقاطي مزنبركب بيدقوانسي بني أقر سبكة الأوكان زتا بمكيادو زتا تخيدو بسلامة ومقدك إلا تغيريو قدامات بزملكت قدام دبر دامو أبونا أرقاوي أب كتما انتجو بالعلي 1.5 مليون بر وصائي
مأكبي أدراش حويسو 34 كفلتات زركبوهم بعد 4 دبري جزاوت تسريحهم تخاريهم يركبوا كلاي أب قدامات ديبو قدست مريمن أسيرة متيرا قدست مريمن زركبوا منانيان أب جبرنان أب مألمان توافيرهم مهرتهم نبعد عقاب موعل نبعلتهم كابز محجازهم توسخي صبوا رأينا تم جفاح يركبوا سالساي معبينو دبر سينا مسكلة كرسوس قدام حدنت قدام ببر شوعة مليون 650 شيء وصاي إسرائيل 4 ساعات أقل جلوز هم برهتي كأتو نايوعلو ترانسفورمر كله تغيريو رابعي أب قدامات الدماه دبر يدرس قدوس جيورجيسن مكان قدوسان أبونا مزقب سلاسين حدنت قدام مفرا انسساتن أنا هبن بمكياد أب عرس مركوسان نتسرحي يركب تمهرت خفلي بزملكات 4 شمونتن أبنت ممهران أب مفراي تتكاي ولدون أتهانا نصادق مزامورتنا ملكيتو ناي مخكر قبائي تخايدو إيو كالاي قباري سناي بمتحبار أب نحبي دبر قناقست أب رحواز بحازر كودك مزامورت كابا عمتنا عمت قلوهم كشفن تغير إيو سالساي أوردا قولم خدا أقل قالس إنان تعاسين زنبرا كلت أبيات كريستيانات قبرت سناي بمتحبار كلتا ممران قوص أرو تغيرو كساب حيزي ناب عسران كلتن دك مزامورت دياقونات فريوم يركبو شاوعي حدقتات زملكت قدام دبر دامو أبونا أرقاوي أبين يسكو نممزقاب مس كل البهل توريزمن يونيفرسيتي عدقراتن بحبار نايس ممع سنة تفرمو أب من قصاص نركب كالاي أب 4 أبيات كريستيانات قوصر حدقي تقايدو حدقي زلوم 150 أبيات كريستيانات مسحب توريزم نمسحب توريزم بزحق بزقراربا بمحبراوي ميديا كفالط وتغيريو سالساي بزتقبر قصرا مسرت ابتي اوان طورنت 67 عبيت نايبرانا مصحفتي كم استقاصلو 18 مصحفت جن كم زطفو ترغاغيسو سنبت تمرت بيت بزملكت ني حدا شحن 780 أبالات بيت مرت سنبت 11 عينت كورسات توهيبهم يوم كلاي أب كتم عداق حموس دبر صاي قدس لاسي زركو أبالات بيت مرت سنبت زلعلوهم لعل السسة حتوتات أب تخبابي مد نقارن قجتن فتيرو زنبران تخون بحقر سبكت أخل مدلاو تغيرو بزتوحابة تمرتي كاب سحتتهم كأرمو مسكهانات مؤمنان تعريقهم اتتفتيرو زنبرا هكت بسلامة ومقدك عرف تغيريو لمعات كفل بزملكت أب كتم عدقرات دبر قلقوتا قرانيو مدهاني عالم كاتيدرال زركب أصده هسانات ناب قدما يبركب بمعباي كاب كيجي حدك كساب 484 تمهارو كاب قداماي كساب 7 كفلي 543 تمهارو بدمرو 127 تمهارو تقبلوا اب كيد مستمهار زركب انتخون تمهارو ناي مقبل عقمو نمعباي اب 2017 عام تمرت كال اي دبري بموسخ ناي 5 كفلتات هنصت تخيديو كالاي اب قداماتن مسنو ماي أبزلهم أبيات كريستياناتن أب 4 هكتار مريت لعلي كلتا 100 شحق أوم تتخلتاتن حملتن بمتكال لمعتاوي سرح تساليتيو سالساي أب 4 ورداتات بتمهارو أبيات تمرت سنبت 19690 كلتن استفلالي فلستات تتخيلهم صديقهم يركبوا حاجز زملكت بصو أبونا مرها كريستوس كابناي قلي ها جنزبهم بر 58 شح قرشي وصاي بمغبار 5 كونتال طاف ناي دبره علامه اسيرا متيرا حدنت قدام منكوسات ناي قلب حجز غيروم يوم بهاجر سبكت دما بوحوج غزاوتهم نزفرسوم ناي ارانش مهرتي نزتوسدوم ناي دبره غريزان قدست مريم غندو قدام منكوسات نخلت ابيات كريستيانات مسرح هنصا دغاف بيتسبوم نمحكام ገንዘብ نز حصروم كلت ابنت ممهران نخلت صقمات اديتات نبيت هنصت ከተማው ቆሮ نحده ተመዛበል መግዝእ ተንዳ ንጉዳት አካል harበኛታት መግዝእ ሞተር حجز ሳይክል بدمሩ 263 شح حجز ተገብረን ትኾን بأبيات تمرت سنبت ننديان أما أخل محبحب قدوس فريمناتوس نزلو وغنات أب كيد هنصت نزلو أبيات كريستيانات نايبر 830 شحن 830 حجز تقبرن تخون تغلالا أبز عمت زيز تقبر حجز 1,158 شحن 830 نيو مكففال وصيت حتمت منبر السلامة زملكت هذا كاب حملة كلتا شحن 16 عام تمرت كساب حملة كلتشن 17 عام تمرت أبزلو جزء كلتا شح ناي حدار كاردي 5 شح تمكت كاردي 7 550 ناي مؤمنان كاردي 6 شح 836 استفلالي موديلات وسيدنا زكففلنا نتخون هج بيت كريستيان 3 شح
ወሲድና አከፋፊልና ኢና ኣብ ስርጸት ሕገ ቤተ ክርስቲያን ዝምልከት ድማ ንኣገልገልትን ካህናትን ብፍላይ ከዓ ናይ ወረዳ ስራሕተኛታት ክልተ ግዜ ብፓወርፖይንት ዝተደገፈ ናይ ስርጸት ስራሕቲ ኣካይድና ኢና ቴሌቶን መንበረ ሰላማ ብዝምልከት ብመምርሒኡ መሰረት ኮሚቴታት ብምጥያሽ መንበረ ሰላማ ንምጥንኻር ቴሌቶን ዝተኻየደ እንትኾን ብዝተኣተወልና ቃል መሰረት ኣታውን ምግባር ኣብ ክትትል ንርከብ ኣብ ዘጋጣሚ እዚ ዘጋጠመና ተጓንፎ ንሽተይ ነቲ መንበርና ንምጉዳእ ኮነ ተባሂሉ ዝፍጠር ዘሎ ምስ ምዃኑ ኣብ ቀጻሊ ቴሌቶን ኣብ ተካይዱሉ ግዜ ተመሳሳሊ ዕንቅፋት ክገጥመኩም ምዃኑ ብግልጺ ንሕወሓት ቅርሺ ተዋጽኡ ኣለኹም ኢኹም እዮም ኢሎምና እዚ ግን ኮነ ተባሂሉ እቲ መንበር ንምጉዳእ ምእንቲ ሃፍትና ከይስስን ዝግበር ዘሎ ብምዃኑ ኣብዚ ጉዳይ እዚ መንበረ ሰላማ እውን ብቐጻሊ ቴሌቶን ከካይድና እንድሕር ኮይኑ ነዞም ነገራት እዚኣቶም ተሓሳብ ዝገበረ ምንቅስቓስ ክገብር ስለ ዝግባእ እዩ ዘጋጠሙ ጸገማት ሓደ ኣብ ጉንዳጉንዶ ደብረ ገሪዛን ቅድስት ማርያም ሓድነት ገዳም ናይ መናንያን ገዛውቲ ፈሪሱ ናይ ገዳማውያን ኣራንሺ ብውሕጅ ተወሲዱ እዩ እዚ ናይ ኣብ በረኻ ዘሎ ገዳምና እዩ ናይ ቦታትና ቅዱሳን ደቂቀ እስጢፋኖስ ገዳም ምዃኑ ከዓ ዝያዳት ቆላሕታ ዘድልዮ ምዃኑ በዘጋጣሚ እዚ ከተሓሳስብ ይደሊ ናይዞም ገዳማውያን እዚኦም ህይወት ከዓ እንኮ መንበሪኦም ኣራንሺ እያ እዛ ብደቂቀ እስጢፋኖስ ተዳቂላ ፍሉይ ጣዕምን ትሕዝቶን ዘለዋ ሃፍቲ ሎም ዘበን ብጣዕሚ ከቢድ ዝኾነ ሓደጋ ይገጢምዎ ሃገረ ስብከት ህፁፅ ናይ ምግቢ ሓገዝ ገይሩሎ ግን ብፍላይ ኣብ መንበረ ሰላማ ናይ ህፁፅ ሓገ ትሰርሑ ብፁዓን ኣቦታት ቆላሕታት ገብሩሉ በዘጋጣሚ እዚ ብትሕትና ከተሓሳስብ ፈቱ ካልኣይ ኣብ ወረዳ ኣፅቢ ሓደ ናይ ኣብነት መምህር ብጣዕሚ ዘሕዝን 41 ዓመት ቤተ ክርስቲያን ዘገልገሉ ናይ ኣብነት መምህር ኣብ ልዕሊኦም ገዝኦም ፈሪሱ ብህይወቶም ምሕላፉ ሓደ ዘጋጠመና ጸገም እዩ ብጣዕሚ ንፉዕ ብዙሓት ደቀ መዛሙርት ዘፍረዩ መምህር እዮም ነይሮም ሳልሳይ ብኽነት ንምክልኻል ዝወፅእ ሕጊ ንምፍራስ ዝንቀሳቐሱ ውሱናት ካህናት ዝፈጥርዎ ዘለዉ ጸገም ራብዓይ ኣብ እደ ጥበባውያን ዝበፅሕ ዘሎ ተቃውሞ ሃገረ ስብከትና ሰብ ብኣርኣያ ስላሴ ዝተፈጥረ እዩ ምእንቲ እዚ ከዓ ሃዋርያ ካብ ጥምቀተ ክርስትና ወፃኢ ዘይኮኑ تزعبي مستير تفتصملهم ኣብ ክህነት በጽሑ ካብ 7 ምስጢራተ ቤተክርስቲያን ተሓንቲ ክህነት ኣይትግብኦምን ኢልካ መሙጋት እንድዒ ካበይ ዝመጽ አስተምሮ ምዃኑ ክሳብ መንበረ ሰላማ በጽሒ እዚ ጉዳይ እዚ ክቅድስ ከም ዘሎ ተወሲኑ ክሳብ ሒዝ ግን ኣይነእቶን ኢሎም ኣቸጊሮምና ንሕና ዝወሰድናይ መፍትሕታ እዩ ኣብቲ ኣነ ዘለኽዎ ቤተክርስቲያን ናይ ተቆልዓ ሞራል ክሕሎ ስለ ዘሎ ኣብቲ ንሕና ዘለናይ ቤተክርስቲያን ምጽኢና ክምልከት ክቅድስ ዝገበርና እኳ እንተኾነ ግን ኣፍታ ተወሊዱ ዝዓበየላ ዓዱ ንኸይቅድስ ክህነታዊ ኣገልግሎት ከይህብ ዝበጽሖ ዘሎ ፈተና ግን ጠቕላላ እንታ ቤተክርስቲያን ዘውቅስ እንታይ ድዩ ዘብል ስለ ዝኾነ እዚ ተጠናኺሩ ክቅጽልን ግቡእ ክትትል ከዓ ክግበረሉን ከም ዝግባእ ከም መላኽት ይደሊ ሓሙሻይ ዓበይቲ ዓዲና ዝብሉ ሰባት ኣብ ከባቢ ውቅሮ ዝፈጥርዎ ዘለው ኣካይዳ እዩ ናይ ባዕሎም ዝኾነ ሰንሰለት እዮም ፈጢሮም ወይ እቲ ካብ ሓንቲ ሰበኻ ጉባኤ እንድሕር ደኣ ብፍትሒ ዘይዓጊቡ ይግባእኒ ኢሉ ናብ ወረዳ ክመጽ እንዳተገበአ ብኡ እንተዘይኮይኑ ከዓ ናብ ሃገረ ስብከት ናብ መንበረ ሰላማ ክመጽ እንዳተገበአ ንዑ ናባና ዝብል ናይ ባዕሉ ማህተም ዘሎ ሓደ ጉጅለ ተፈጢሩ ኣብዚ ቀረባ ግዜ እቲ ፍቃዶም ብመንግስቲ ተዋሂቦም ዝነበረ ሳን ምፍላጥ ይመስለኒ ብኽፍኣት ኣይመስልን ግን ዝኾነ ኮይኑ ተላዒሉሎ እሱ ተኣሪሙሎ ናይ ክልል ብርክብ ህዝብ ንዝህነትን እውን ነዚ ጉዳይ እዚ ንክእለ ብዙሕ ጻዕሪ ይገብር ዘሎ በዘጋጣሚ እዚ ከዓ ከመስግን ይፈቱ እዚ ናይ ዘመኑ ካብቶም ዘለው ጸገማት ብውስን መልክዑ እየ እዚኣቶም ዘቕረብክዎም ምስ ናይ ክቡር ንውረእድ ተስፋይ ዝመሳሰሉ ጸገማት ኣለዎ ኣባና ኸላይ ብድሕሪ ክባን ዕፅዋንሲ ከመይ ገይርኩም ፐርሰንት ትጥይቁና ንስኻትኩም በዝሒ ሰዓት ኮን ንሕና ክንርዳእ እዩ ዝግበአና እምበር ንስኻትኩም ገንዘብ ሃውና ትብሉ ኢሎም ነዛ ጉዳይ እዚኦም ተበሊጾም ኣብቲ ናይ ፐርሰንት ምእካብ ዓብይ ጸገም ፈጢሩና ኣሎ ብፍላይ ለብዘን ባኣውርኡ ወረዳ ጉለመኻዳን ወረዳ ኢሮብን ኣጽብን
ካብዚ ጉዳይ ዚ ወፃየን በቲ ዝበጽሕ ዘሎ ገሊአን በቲ ወሰን ብምዃነን ገሊአን ከዓ ብድርቂ ተደጋጋሚ ኣብ ርእሱ እዚ ከዓ ግን ናብ ዓመት ዝቕይርዎ ሰባት ከም ዘለው ስለዚ መንበረ ሰላም ኣብዚ ጉዳይ እዚ ያው ሓጋዝ ዝኾነሉ መስርሕ ክፍጠር የኸገንዘብ ዝደሊ ናይ ዘመኑ ኣታዊ ዝምልከት ጠቕላላ ናይ ኣብያተ ክርስቲያናት ኣታዊ ብር 87 ሚልዮን 111,574.05 እንትኾን ካብዚ ብ20% ናብ ሃገረ ስብከት ብፅሒ ዝኣቱ 17 ሚልዮን 422,314.81 እዩ ብ35% ብፅሒት መንበረ ሰላማ 6 ሚልዮን 97,810.18 ሳንቲም ምዃኑ እናረዳኹ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ብፁዕ አቡነ አቡነ መርሃ ክርስቶስ ናይ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ዋና ስራሕ መካየድን ሊቀ ጳጳስ ዓዲግራት ሀገረ ስብከትን ብፁዕ አቡነ አቡነ አረጋዊ ዋና ጸሐፊ ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ሊቀ ጳጳስ ካናዳ ሀገረ ስብከት ብፁዕ አቡነ አቡነ ማርቆስ ክቡር መልአከ ምሕረት ሓጎስ ገብረ መድህን ምክትል ስራሕ መካየዲ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ክቡራን ስራሕ ፈጸምቲ ክቡራን ናይ ነና ኣህጉረ ስብከቱ ስራሕ መካየድቲ ብሓፈሻ ኣብዚ ታሪካውን ዓለም ለኻውን መበል ረብዓይ መንፈሳዊ ጉባኤ ተሳተፍቲ ዝኾንኩም ኩልኩም ኳዕ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ፈቂዱ ነዚ ሰዓት እዚ ንዝዕለ ዘውቃዕና ክብል ይደሊ ኣብ መበል ረብዓይ ዓለም ለኻዊ ዓመታዊ ሰበካ መንፈሳዊ ጉባኤ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ብዞባ ደቡብ ማይጨው ሀገረ ስብከት ዝቐረበ ሓፂር ሪፖርት በጀት ዓመት 2017 ማይጨው ሀገረ ስብከት ኣብ ትሕተኡ 14 ወረዳታት ቤተ ክህነት ዘለዎ ብርክት ዝበሉ ጥንታውያንን ታሪካውያንን ገዳማት ኣድባራት ካቴድራላትን ገጠር ኣብያተ ክርስቲያናትን ዝሓቆፈ ልዕሊ 250 መሰረትን ጉልላትን ቤተ ክርስቲያን ዝኾኑ ኣብነት መምህራን ዘለዎ ሀገረ ስብከት እዩ። ኣብ በጀት ዓመት 2017 ዓመተ ምህረት ዝነሓዝናዮ መንፈሳውን መምሕዳራውን ትልምታት ንምስኻዕ ብዙሕ ላዕልን ታሕትን ብምባል ጻዕርታት እናተገበረ ዝመጸ ኮይኑ ትልምታትና በአግባቡ ከይንፍጽም ክሳብ ሕዚ ዓብይ ዕንቅፋት ዝኾነና ያው ሁላትና ንፈልጦ ጉዳይ ኮማንድ ፖስት ዝበሃል ኣሎ ኣብቲ ከባቢ ከም ዝፍለጥ ካብተን 14 ወረዳታት እተን 5 ተሓንቲ ድማ ብኸፊል ዓበይቲ ወረዳታትና ን5 ዓመት ዝኣክል ብኮማንድ ፖስት ስለዝመሓደራ ዘለባ ህዝብና ገሊኡ ኣብ ስደት ገሊኡ ኣብ መረበቱ ኮይኑ ተፈላልዩ ኣከቢድ ህልቂት መቕተልትን ጭውያን እናበጽሖ ኣብ ስቃይ ከም ጸንሐን ከም ዘሎን ዝፍለጥ ኮይኑ ኣብ መወዳእታ ከባቢ 2016 ዓመተ ምህረት እቲ ካብ ሞትን መከራን ዝተረፈ ተፈናቃሊ ህዝብና ናብ መረበቱ ምስተመለሰ እውን ኣብ ክንዲ ዝሓዘነ ምጽንዕናዕ ተሸገረ ምርዳእ ዝተሰበረ ምጽጋን በኣንጻሩ ጠጠው ብምባል ብሰላም ስርዓተ ኣምልኮ ከይፍጽም ብፍላይ ኣብ ከተማ ኣላማጣ ውልቀ ካህናት ንዝተወለዱ ህፃናት ኣይነጥምቕን ብምባል ዝሞቱ ኣይንቀብርን ኣይነቀብርን ብምባል ጸሎተ ፍትሓት ኣይንፈትሕን ኣይነፍትሕን እውን ብምባል ናይ ተፈናቀልቲ ካህናት ደቂ ንስሓ ብግዲ ካብ ዝመረጽዎ ኣብ ንስሓ ስለ ዝተፈናቀለ ጥራሕ ካልእ ሓጢያት ዘይብሉ ካብ ኣብ ንስሓ ልቐቕ ብምባል ተመሊሶም ካብ ኣላማጣ ኣብ መኾንን ማይጨውን ካልኦት ከባቢታት ትግራይ ተፈናቀሎም ንዝነበሩ ምእመናን ኣብ ትግራይ ዘላ ቤተ ክርስቲያን ከምቲ ሁላትና ንሰምዖ ብምድያ ይኹን ከይሓፈሩ ዝገልጽዎ ኣብ ትግራይ ዘላ ቤተ ክርስቲያን ሃይማኖታ ስለ ዝቀየረት ቀዳ ተዘይተጨድርኩም ቤተ ክርስቲያን እናተርክስና ኢኹም ብምባል ፍጹም ካብ መንፈሳዊ ስራሕቲ ዝረሓቐ እናሰርሑ እናተሰርሐ መጽኡ እዩ። ምስ ባንክታት ብምትእስሳር ኣፍተን ብኮማንድ ፖስት ዝመሓደራ ወረዳታት ባንኪ ሒሳባት ከያንቀሳቀሱ ብምግባር
بمنبر سلامة استقرأ ماهتم أين قبلن بمبال لعل خلتهم إتي زأكل مرح سدرا مهيا تخفلتي سرحتنياتات ممهران تورتنياتات كساب حزي مهيوم تعاصيوم يركو ያው መንበረ ሰላማ ድማ ያው ነዚህ ዓሚ ኣብዝ ገበርና ዮ ሪፖርት 3 ሚሊዮን በጅትልና ነው ንዝ ጉዳይ ዝግዚያው መፍትሒሉ ብዝግባ አከፋፊልና ያው ንግዚያው መፍትሕ ተገርሉ እዩ ግን ለ200 ንዓመት ሙሉእ ህንደየናይ ምዃንን ይዝሄር ያርኽም ማለት እዩ ምዝታ አሳስሩ ካብቶም ኣብ ጸገም ዝነበሩ መምህራን ዓመውን ሪፖርት ገረ ነይረ ሓደ ዓብይ መምህር ዝኾን መምህር ግን ማይ ኣብርሃ ያው ናይ ብልያትን ሐዲሳትን መምህር ዝኾኑ ሰብለ ዓዱኩም ለስከሎ እሶም ተፋናቀሎም ነይሮም ኣብ ክፍክፍቶ ቅዱስ ሚካኤል ወዲቆም ነይሮም ብዛ አጋጣምና ዚ ሪፖርትና ሰሚዑ ቲ ዓይን ትግራይና ዝኾነ መንፈሳዊ ኮሌጅ ባዕሉውን ዘምሃሮም ስለ ዝኾነ ፍት ኮሌጅ ዝተመረቁ ማዮም ጉድ ዝፈልጦም ዘአምነለ መምህር ስለ ዝኾኑ ወዲቆም አይተርፊ ተናአሰ ሓደ ሓገዝ ንገብርና ይሉ كافت زود أول علو لا قدس فريمنا توس من فساي كل جامسو ممهر غير ومعلمه بحق دي بصعب بنا أو نيوهانسن تومنا مرة راح كل جن كتامس جندي دللي مالتي بزاق تامي كازو بتوسخي بطعامي وحدات ولك كهنات نت كوماند بوست كم مسقعي بمقبار محدرا بيت كانت قلع زخانة كم مسارح بوليتيكا بمتقان بزمثل شدشت ورداتات أو سنة سمين والله كاويتات حويس خاب سندوس إثيوبيا كم حضران حمشت عمتات إن تسرح الناس روح مزيوم يوم نايزي وصيت لما يا خمتي بكور ملاك مرتوون استجلسه جنوات خلتشان 10 شعاتن أم تمرت أو استخيلنا ناس سندوس إثيوبيا كم زتوسنا بميديا سمعنا أنا عبيتها مسحنا يزوله نحرق رسولكم يا عبيتها من الوجه كرئ كله لما تأزل سلسته بيتكسيان يوم حزم زكاسة أصنيرهم كافتن سلسته وانت حانتي تركتونا يالنا خلتي أن تعرفنا زلا أبايت أمبر قالوا مسحنا يزول لكم دليل كافتنا يبانك انكفات وصعي سقمنا زل حزي بانكي بقى أنا زتمدو نورد أم حضرتي يلوون دورة أم حضرتي بوك كاساقاسي وليزولا بانك زل عنك فاتي سقمنا سوز ملخطا قال منبر سلامه ون افليتنا انا دمنغستو ون افليتنا انا كسا حزايت فتحلنا سوق ساب زيت فتحت مسرحتنيا او صقم حمز الله اقمتاتيو منبر سلامه حزون بعتو تخاتاتلو مفتح حمز قبرنا حزون ابزي استخبر غوايه كلاو مالتيو እዚ ዘይግቡ ምን ቅስቃሳ አፍተን 6 ወረዳታት ጠጣው ከይበለ بفلاي كاوسنا ورح 2017 ዓመተ ምህረት ከጀሚሩ بوحدات تلاقتي نافتن خلقت وردتاتون أبيات كريستيانات أو كور أبيات كريستيانات كور بعلات ورحاب بعلات ألا تسنوتات ياو هم تقدس ونقلنا صراوي قبر الزنت زولا كم ليبا بليتي نايس ألم ورقاتات بمبتان هزونا ترقاقعود صلوات كيقرب مسفوت عرو كيراخب أو عالم زصلو بوليتيكا نبيت كريستيان بممسع هزونا نكزرق بزح صعري غيرهم اليوم هزمنا لبامن مستوعلن هزبي سلازخنا كتتلون سلاز قبرلهم ايقنع علمن كم هاجر سكتنا اوز قداي زي امنخطو صرحم صراحتي كافتن 6 ورداتات كم محبر كهنات سباكيان وانجل ابنت ممهران عبيت عدن امرار حمنغستن دبر ام حضرتن بدمر لعل 350 سب عبي مدرخ اب كتما كورم بمدلاو أفت كوماند بوست وش تزلوه أو بمدلاو بدفرت كإثيوبيا سينودس تفلينا منبر سلامة أرثوذكس توحيد بيتكسيان نابت أنت منورو زملسنا له مخنيات بزبل رئسي سفيح سلطنان زتن مرددان بمكياد ناب حد عينت رديت كوصح غيرنا هنا كوالامتا وصاي ببورداو تدغاغامي سفحتن ملستنيان نايسلطناتاتن مردان مدرخات بمكياد او كلهم ورداتات مردات غيرنا هنا دارغا ملؤ بملؤ محضرنا كنت زولنا يتركبنا هنا بزوحات سرحتنياتات ون بيقرتا تقبلنا هنا اونت زاكل ناوند دمتقاس زاكل او وردا افلا سرحتنيا زنورو عبي ممهر ليقليقاونت دانيال اينو زبحالو ያው በቲ ዝነበረ ኹነታት ተደናግሮም ላፍቲ ዘሕጋው ወዳበ ላውራያ ሀገር ስከቲሎም ወሪዶም ነይሮም ኹነታት ግን
مسرعيو ያው ምሁር ውን ስለዝኾኑ ተኹነታት አገናዚዎም ያው ናይ ቅርታ ደብዳቤ ሕዘም መጽዮም ንሕና ውን ይቅርቶም ተቀቢልና ናይ ኦፍላ ወረዳ ቤተ ክህነት ትምህርት ክፍል ሓላፊኦም ነይሮም ላቦቶም መሊስና የብልና ማለት እዩ እቲ ብጣዕሚ ዘሕዝን ድማ ኩሉ መረዳእና ወዲእና ምስ አመሓደርቲ አብያተ ክርስቲያናት ተዳዳዲና ስራሕ ኣብ ንጅምረሉ ግዜ ዝገጠመና ዘይተሓሰበ ማሕለኻ ከምቲ ኣብ ላዕሊ ውን ዝተገለጸ ናይ ባንክታት ሽርሒ እንትኾን بتوكلتي سندس إثيوبيا نزمتسو إنا نستأنا قدمبر بتوكلتي منور سلامة أرثوذكس توحيد بسكان تقرأي نزمتسو أنا نستأنا قديم بمالك سافحزي بأنا نزتشمو ناي وردا سرح مكايتي خنو دور عم حضرتي سوكا قوى أبوان براتن نكيان كاساقسو تأقيدهم يركو إذا ما مسألتها مفتحين كجبرلو نعم منور سلامة يخون زملو خاتم من قصة أكلات نحتتنا زمت أنا خوين كسافحزي الله مفتح سلا زي تجورلو حزبون زملو خات أكل زلاء مفتحين كجورلو منور سلامة مزملو خاتم أكلات تردادي ومفتحين كولو يا حزبون برجامنا تحساسه أما محدراو قدات كم منفسوي تكالن وقتو بمجنزابن طباب بستملؤن بتعجستن إنما رحنا زمت أنا خوينو أب حد أطبيعات زل على جنسات يخنو قالوا تشجرات ببهريهم ناب حقي زي ياخدوا انت خوينهم بعركي أبيلهم إنك فتصمو أقدمنا مسورداتنا مدرخات بمفتارن جنزابي بمهابن سفح من الرداء بمقوار أزبية عامات استلعالوا بركت زوالوس أجمات زي تحلل سعري بمقوار بعركن بمرداء إنك فتحوا استجبروا خوينو أو وحدات مزاجة دما من محدارة والسنتات تواهيوهم اللبات كركو تغيروا إيوه إتم سو قداي بتم السنتات تسمع معهم اليوم حدا مزجت راح بيجبني نعم منور سلامة لإخنا منور سلامة ون نتوسنا اللوات هو اللي كلتا مزاجتي ناف بجت عمت ناف بجت عمت يو صنع الزد اليوم سلزخانو تزاورهم الله حي لسب أما معرراي أبروعة وردتات بركز ولس راحتي تسرح خوينو بفلاي أو قالي أن وردتاتنا أو سوما يا أوديت زوريا حصرت سلزنا برا أوديت كابل على وريد خاطر حكي خنس مسرتها مفتح كركم دح خوينو سوما يا قصر إنه واحد حد ورد زبل لفتن مفزحتن وردتات ناي حصرت أوديت سجم زنابرن ياو سوما يا تورد درم قصر غيرنا قالنا بزون عوي لوطي نارخنا نركب مالتيو أو وردا چرچر كافتن عنتو كافتن حمشتن حانتا أون بفرق زولنايا بالا تبهال عصر شعات عبيات كريستيانات حدث وردا مسرتهم لا سمين ولا وسيدهم ما زنورو حزل أبعنا مسئنا كافت كبابيون خلت سبات توكلهم أو چرچر عرفت وردا نبار وردا كسرحوا بمقبار سلازي تهزبي بملو دستان تقبلوه ملو برسنتمون خافلهم على لفتي نبار وردهم مالتي أما مهران برجعهم جوايا من كمهرو مباراتات عايز خون زي أو جبرت سنة بمتحبر كابشوا عتم إتشح حاجز استجبر خوينو بزاق قطعمي ممهرس جوهر جوين مهي ولا تكدان بعدنا تيوز بحالو حونا زيوم بزات حاوروا يومون زيوم ما زخبر جوايا كمسجد اللي دلي هاجر سكتو ون هم طبعا توزل هو على خلتهم ترحمسان ممهران لو نزيعتهم لحادنة 3 مليون وسخ دقوما غيروا له مالتي زي من ما يخونن زين كفلاك الله من ما يخونه هم طبعا توست بهاله من الواش عفتي بهير هجنا 5% جلس ولا تزي هونن 5% كوصام زبلالو دحي ناتاتم شق زقرف خوين بطعم يغني لنا ما كل اللي كافزي من الواش عفتن بطعم استقود عبيات كريستيانات بداويت طبعا بجنا زبل حدا جوار سنات ساتن ون نشوعات عبيات كريستيانات ملء الباساتن نايني زيفن عطانن طوافن حاجة صغيرنا له أو سلوا كبابي زلوا مسبورة تتحاحزو لعل سلاسي حمشتن عبيات كريستيانات ناي سولار مورهتي مس جوار سنة بمتأثر ناي سولار مورهتي كأتيلن بتعم برخة مون سلزخنا جلن ناي سولار مورهتي كأتولن تغير له عمز دكانستيو همتي كور مجبه هذا السولو أو بزو أو نجار لوس مس بزو أو نارجع ومسيوم ناي مصنع نعي تمهرتي سفح كخلو كالعل خلو دمه ناي سنة لبنا وحويت مصنع تمهرته ونجل غيرهم مساحة جابزهم حاجة زون غيرهم لا يوم بزاق قطع من بزو بنا كتامسكن ليدلي سبكة ونجل يا هم تستبهله وأنا صراحة أنا بيت كريستيان تقولك سبكة ونجل يو
መደበኛ ስራሕና ስለ ዝኾነ ኣብ ከተማታት ብዝበለጸ ኣጠንክርና እናሰርሕና ኮይኑ ኣብ ሃዋርያዊ ኣገልግሎት ብፁዕ ኣቦናን ካብተን 14 ወረዳታት ተናርዋዕተ ብዝተፈላለየ ምኽንያት ኣይኸዱን ኣብተን 10 ግን ብተደጋጋሚ ሃዋርያዊ ጉዕዞ ብምክያድ ህዝቦም ዝመኸሩን ዘምሃሩን ዘጽናዕኑን እንትኾን ብብፁዕ ኣቦና ኣቡነ ሊባኖስ ተገብረ ፍልይ ዝበለ ድማ ኣብዚ ዓመት ፍልይ ፍጻመሉ ሊቀ ጳጳስ ኣትይዎን ዘይፈልጥ ጽርግያ እውን ዘይብለን ናይ ብሓቂ ማለት እዩ ጽርግያ እውን ዘይብለን ቦታታት ዝሐሽ መኪና ካብ ዝተፈላለዩ ኣካላት ናይ በረኻ ዝኾነ መኪና ብምልማን ሕሩስ ደርጋ 5 ኪሎ ሜትር ሕሩስ ጥሒሶም ቤተክርስቲያን ዝመረቀሉ ምስ ህዝቦም ኣብኡ ክልተ መዓልቲ ዝቐነይሉ ኩነታት ኣሎ እዚ ድማ ለህዝብና ፍሉይ ተሓጓስ ፍሉይ ደስታ ሊቀ ጳጳስ ኣብ ዕድመና ርኢና ዘይንፈልጥ ርኢና ዝወላሉ ኣደታት ነረን እሞ ፍሉይ ፍጻመ ይብለና ሒዝናዮ ማለት እዩ ብጽኖተን ብርክት ዝበላ ህንጸተን ዝወድኣ ኣብያተ ክርስቲያናት ዘመረቁ ኮይኑ ጎና ጎኒ ሰፊሕ ስብከተ ወንጌል ተኻይዱ እዩ ብፍላይ ድማ ሃምታ አንተ ዘበልናዮ ኮማንድ ፖስት ኣብ ዘለዎን ከባቢታት ጥሒስና ብድፍረት ጥሒስኻ ብምእታይ ኣብ ወረዳ ኦፍላ መስመር ዛታ ዝርከብ ናይ ፋላ በዓለ እግዚአብሔር ቤተክርስቲያን ልዕሊ 5000 ህዝቢ ዝተረኸበሉ ደንበር ኣላማጣ ዝርከብ ናይ ጻዕዳ ሜዳ ደልዎ ቅዱስ ጊዮርጊስ ኣብያተ ክርስቲያናት ሰፊሕ ህዝቢ ኣብ ዝተረኸበሉ ሰፊሕ ትምህርተ ወንጌልን ስልጣነ ክህነትን ዝተዋሃሉ ፍሉይ ፍጻመ እዩ ነይሩ ማለት እዩ ብፍላይ ኣብ ኣላማጣ ክንኸድ ከለና ከባቢ ታኦ ዝበሃል ሃገረ ሰላም ዝበሃል ቤተክርስቲያን በር ተኽላይ ሃምቲ ዝፈልጥዎ ክሳብ ዝቐረባ መዓልቲ بكوماند بوستي وتتحزن يرو أو إذا حلو نيرو نقول حسنا نخد حدا ساعات يوم تتقابلنا بزلك أباس نحمص بزلك أباس مسألة يزول المهنات حدا ساعات تطولهم تهزو جن هو الموضوع قابل لك جبر بدنا هزو دفيت آتينا تهزونا عقل قلهم سكتون جلتوه هو موضوع يكساو زيناتي زقل قلنا يت زل مكرام على تيو كابزي مخوني دبر سينا قدس مريم بيت كريستيان او تحتو 4 ابيات كريستيان زحقفه كل عينت غواي بيتات زكاتته منور بسنا زهانص ابيت عامت 2017 عامه مرت دما لعل 10 مليون زود ناي سبكته وانجيل ادراش سلا زمرقه كل عينت معقن كاتدرال بتحق بيت كريستياننا مسرت سلا زماله ناي كاتدرال معارق بوص اون لوانس توهو الله ببعامته بركر ببعامته ببرك كلل او ناي هاجر سبكتنا رأس كتما ماچو زخبر بعلت مكت 2017 عامة مرت هيمانوتاوي تحستو حليو نكخبر ያው ካብሊቅ አወንት ከቤት ምርሰንበት ከመናሰያት ከስተፈላለዩ አካላት ኮሚቴ በመጥያስ ዘይተሐለለ ጻሪ በመግባር ብፁዓን አበው ሊቃነ ጳጳሳት አውስተረኸሉ በዝልዓለ ድምቀት ንክخبር ያው ተሰሪሑ እዩ ናይ ሃገረ ስብከትና ሒሳብ በጠቅላይ ቤተ ክህነት አምቲ ኮር መላከ ምሕረት ሪፖርት ዝገርዎ አዲስ አበባ በጠቅላይ ቤተ ክህነት አዲስ አበባ ካብ ዘቋረጸሉ ሕዳር 2010 ዓመተ ምህረት ጀሚሩ ክሳብ ታሕሳስ 30 2017 ዓመተ ምህረት በመንበረ ሰላማ ለዓለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ኦዲት ተገይሩ አጋቢ ውጽኢት ዝተረኸበ ኮይኑ ያው እንግዲህ ናይ ኦዲት አጋላልጻ አጋቢን ማእኸላይ ተሓቷይ ተዋሂሉ ስለዝግለጽ አጋቢ ውጽኢት ዝብል እዩ ተዋሂልናሞ አውዝ ምናልባት ብዙሓት همتي كون نورد لا جلسوا بمدياتات هم تزيبل عهوا يبتناد زبهال نجر يبهال نيريو جن حست ممخانو يا استرجع جزء العامتين نيرو مالتي خلتشن 10 شعات عامة مركب زي سرحوا حنتي منفسها يكلج مفقاري أنا يرام من بر سلامة كابنات فلت وياهم بزتفعل عليه هيمانته وننتزل سلزخانة ولا بعفر بالخوالة فتي وشتون قلتات بزح نتسل زخانة منفسها يكلج يدلي يزبل حتى خلت عامتنا قربنا هنا أقطع مخوينه من الله بزه بهر حق فتحنا مفتاح صبو جندما وصر حدا نكوهنا كل زمان خلا نايتا منفسه كل جنا قدس فري مناطوس ناي برانش خوينه كله زمان خلا نايلك أونتنا قريتها ون بزفتح ملك كولج قدموا قدمي خلط عامة ون سلزحاتنا قدمون كيف قدلنا بتحتنا نحت ثمالتي يا من الله تاني موداتا ناي مكنا قد يا عم ون ببعمت وريبورت لا جورنا هنا هم زسواك نيرسي يتفاول لي لا ببعمتس زوال عازو زختري ترى خويت بهلي خمية عمي مبل 14 عامتها أخبر لنا يا نيرنا حزبون مبل 15 عامتها تخبر لا برجز عمي بصعبنا أو إسحاق رح مكيدا وزلوا له مريحهم لنا نيرم يوم نكتجزأ يا بصعبنا مرها كريستوس أو مرح وون بجس صدقنا يريو 10 مليون تتحزن يريو نكجزاء المكان تباهلو
ኣብ ተግባር ግን ኣይተተግበረይ ማለት እዩ ኣብዝታ መኪና ሃምቲ ዝፈልጥዎ መንገዲ ለሓደርካ ያው ብባጃጅ ዝኸድ ጳጳስ እውን ተባህሉ ብዙሕ ነገር ተባህሉ እዩ ስለዚ ኩሉ መፍትሒ ኣይተገበረን ሓዚ ግን እቲ ጸገም እውን ያው ብጣዕሚ ላኸበደ እውን ስለዝኸደ ንሕና እግዚአብሔር መስገንቲ ከባቢ ደሓን እዩ ነይሩ ሃፍታም ዓዲ ነይሩ ምስቲ ዓንቶ ዘልዕልና የም ጸገማታት ተዘይኮይኑ ይኽእል ነይሩ ማክና ሓዚ ቶም ዘለው ጸገማት ኣብ ግምት ብምእታው ያው መንበረ ሰላማ ክፈትሐልና እዩ ተስፋና ሓዚ እውን ኣብዚ ሕዚ እዋን ዝኸበደ ሽግር ስለ ዝበፅሐት ተጸገንካ ያውን 6,500 ኸታ ጸገና ሞ ኣብ ወርሒ ወይ ማ 280 ተመልሳ እንትተጠልሉ ኩሉ እቲ ናይ ውሽጢ ንዋያት ኣብ መላውስ ስለ ዝተበጣጠሰ ክኾና ይኽኣለይ ማለት እዩ ሓዚ ዝወሰድና ይመማርጺ ነዚ ኩሉ ጸገም ንምፍታሕ ኣብዚ ሕዚ እዋን መንበረ ሰላማ ኣፍቅድና ዕድጊት መኪና ፈጺምና ኣለና ኩሉ ነገር ያው ብጥንቃቐ ስለ ንሰርሕ ኣብቲ ከባቢና እውን ስለ ንፈልጦ ብጥንቃቐ ስለ ንሰርሕ ኢንሹርድ ስለ ዘይኮነት ብሃገረ ስብከትና ስም ጥራሕ እያላ ኣብዚ መፀት እምበር ኩላ ነገር ኣወዲኣ ኢንሹራንስ ጥራሕ ተሪፍዋን ነው ወዲና ገዚእና ኣለና ንዝ ድማ በጀት ብዝምልከት ድማ ያው መንበረ ሰላማ በቲ ዝኣተወልና ቃልን ሕዝዎ ዝነበረ እንትንን በጀትን ከወራርደልና ዝብል እዩ እቲ ዓብይ እምነትና በዚና ዘለና ኳውቲ ሓዚ ኣብዚ ምስ ብዙሕ ፈተናታቱን ብዙሕ ሽግርን ኣብዚ ሕዚ እዋን እዚ ሰብሰብና የገንዘብ ያው ጠቅላላ ናይ ከም ኣብያተ ክርስቲያናት ካፍተን ትሽዓንተ ወረዳ እና ሃምዝ ዘለናየን ተንገለአን እውን ተወሰነ ይጀምረና ኣላ 84 ሚልዮንን 546 ሽሕን 737.8 ኣታው ኮይኑሎ ክሳብ ሕዝብ ቅዝ ተመዝገበ ማለት እዩ ምናልባት ምስቲ ፈተናታት መሊኡ 100% ተወሰነ ኣይጸፈፈን ትቅዝ ክሳብ ሕዚ ሰፍሩ ዘለዚ እዩ እዚ ድማ ያው ብ% ክስላሕ ከሎ 5 ሚልዮንን 918,271.6 ብጽሒት መንበረ ሰላማ ይኸውን ኣፈላላይ ዓሚ 4 ሚልዮንን 259,549 ነይራ ሓዚ 1 ሚልዮንን 658,722.63 ያው ሕልፋሪና ምስ ብዙሕ ፈተናታቱ ማለት እዩ ያው ኣታዊ ኣንተ ዘለናዮ ብዙሕ ስለ ደይነጸረናቲ ቅጽውን ገና ስለ ደይጸፈፈ ስማእኸል ገይርና ኣታዊ ገበርናን ንህዝብና ናይ ሰላም ናይ ሓድነት ፍቕርን ምርዳእን ዘመን ክገብረልና ካብ ልቢ ንምነይን ንጽልይን ወስብሐት ለእግዚአብሔር ብፁዕ ኣቦና አቡነ መርሃ ክርስቶስ ናይ መንበረ ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ዋና ስራሕ መካየድን ናይ ዞባ ምብራቅ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ ማርቆስ ናይ ማእኸላይ ሰሜን አሜሪካ ሊቀ ጳጳስ ክቡር መልአከ ምሕረት ሓጎስ ምክትል ስራሕ መካየዲ ብፁዓን ሊቃነ ጳጳሳት ክቡራን ስራሕ ፈጸምቲ ናይ ሀገረ ስብከታት ናይ መንፈሳዊ ኮሌጅ ዲንን ምክትል ዲንን በሐፈሻ ኩልኩም እዚ ተሰብሰብኩም ተሳትፍቲ بيصفات هاجر السكة زوادو مبرأ هاجر تجري رأس خيلو تواقرة بخلت شعامة مرة خوينو نتي هاجر السكة بربعة يوم عزن زداو بوتاتات بمبرأ كل العفار بمعراب كل الأمحرة زوام أخل تجري أقسم بسمي زوام مبرأ تجري عد جرات بدو دما دو تجري مايتشو زواسنة هاجر السكة خوينو أفتحتيو هاجر السفكات شدشته نبارات ورداوية كناتات كلتا خفل ختمان كلتا نوس ورداوية كناز حوفة زركا وخينو ببزوح أبيات كريستيانا درجو دما لعلي حمشتا 200 سرسان أبيات كريستيانا زركاو بطعمي عبيتي انتاويان تاركاويان قدامات أدواراتن قيتر أبيات كريستيانا زلو هاجر السفكاتيو سلازي بيصحفت هاجر السكوت دو مبرأ تقرأ هاجر السكوت زمسرة انت كاوز مسرة جميرو كاوز العلواي بيتا كانت يتوبيا متكالي اجري بجات يخون مشكنا زي توهبه رئيسو زخاء رئيس ختمه زي بلو رئيسو زخاء لكابا زي تمدبلو بمخانو دقاون وشتاون بزوحاز تفعلا ليو فتاناتات ناقطمو زمسان زلن خوينو عز حزي ساعات قنا نايبعلو لكابا تمدبلو اتي نبزوح عمتات بسن كنا يبعلو رئيسو زخاء لكابا زي مهلاو زنبورو صقامات كم كهنت تاوت حدش بيت كريستيان براچن تمهرتن زمساسلو منفساو اغرغلوس ينو غليو نا مقلا هاجر السفكه غليو نا عدغرات غليو
ናብት ተፈላለዩ አለሻ መንፈሳዊ አገልግሎት እንዳተጸገመ ዝነበረ ነባሪ አማኒ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ዘዋሕዶ ምብራቅ ሀገረ ስብከት በመሪሕነት በብፁዕ አቡነ እንባቆም እቶም ኣብ ላዕላይ ተጠቕሱ ሽግራት ሙሉእ በሙሉእ ተቐሪፎም እዮም እዚ በመግባሩ ንመንበረ ሰላማ ላዕላይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ምስጋናና ዝለዓለ ነቕርበለና በብፁዕ አቡነ እንባቆም ዝምራሕ ቤት ጽሕፈት ዘዋሕዶ ምብራቅ ትግራይ ሀገረ ስብከት ኣብ ናይ 2017 ዓመታዊ ተሰርሑ ሐዋርያው ተልእኮ ብፁዕ አቡነ እንባቆም ንመንበረ ሰላማ ላዕላይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ኣብ ሐምሌ 16 2015 ኣብ ዝገበሮ መጻኢ ኤጲስቆጶሳት ካብ ዝተሓረዩ ሓደን ናይ ሀገረ ስብከት ደቡብ ምብራቅ ትግራይ ዝተመደቡን ብፁዕ አቡነ እንባቆም እዮም ብፁዕ አቡነ እንባቆም ናይ ሀገረ ስብከትና ካብ ዝተመደበሉ ዕለት ጀሚሩ ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ዝርከቡ ናይ ፍጻሜ ዝበጽሑ ህንጻ ቤተ ክርስቲያናት ባሪኾም ታቦት ከኣቱ በመግባር ሓዲስ ስራሕ ህንጻ ቤተ ክርስቲያን ባሪኾም መሰረት እብነ ኩርናዕ ብምቕማጥ ኣብ ኩለን ዝተጠቕሳ ቦታታት ቅስና ዲቁና ቅምስና ብምሻም ነቲ ብኹናት ሓዘን ዝተጎዳይ ሕብረተሰብ ትምህርቲ ስብከተ ወንጌል ቡራኬን ቅዳሴን ብምቅዳስ ካብ 2016 ብዝበለጸ መንገዲ ሐዋርያዊ አገልግሎት ብምጥንኻር መጻኢ ህይወት ህዝብና ምስ ፈጣሪኡ አሚኑ ብምጥባቅ በተስፋ ብምጽናዕ ጸጋማቱ ብምቅላል ንህንጸትን ሕውየትን ክልዓል ናይ ሀገረ ስብከቱ ሰበካደ ወንጌል እግሮም ብምኽታል ነዊሕ ናይ እግሪ ጉዕዞ ዘለዎም ቦታታት ከይተረፈ እንዳተጓዓዙ ብዙሓት ስራሕቲ መርሃ ግብርታት ሰሪሖም ክሰርሑ እውን ገይሮም እዮም ብዛዕባ ምንቅስቃስ ስብከተ ወንጌል ብዝምልከት ምንቅስቃስ ስብከተ ወንጌል ብዝምልከት ሀገረ ስብከትና ሕዝውን ናይ ባዕሉ ዝኸኣለ ርእሰ ከተማ ዘይብሉ ምዃኑ ዝፈልጥ ኮይኑ ነገር ግን ኣብ ዘለዋ ገጠር ኣብያተ ክርስቲያናት ኣብ ወርሒ ክብረ በዓላት ሰባክያነ ወንጌል ብምምዳብ ኣብ ዓመታዊ ክብረ በዓላት ብፁዕ አቡና ኣብ ዝገበርዎ ሐዋርያዊ ጉዕዞ ናይ ኦዲ ስራሕትታት ተመዲቦም ኣብ ኩለን አብያተ ክርስቲያናት እንዳተዘዋወሩ እንዳስተምሃሩ ምእመናንን ምጽናዕና ብዙሕ ጊዜ ደኺሞም እዮም ስለዚህ በመጠናኸሪ ናይ ስብከተ ወንጌል አገልግሎት ክህቡ ተገይሩ እዩ በክፍለ ትምህርቲ ተሰርሑ ስራሕትታት ከም ሀገረ ስብከት በወረድኡ ቤተ ክህነት ብዛዕባ መምህራን ዝምልከት ኣብ አገልግሎት ዘለው ጉባኤ ዘለዎም ዝሞቱ ብተፈላለዩ ምክንያት ካብ ናትና ሀገረ ስብከት ናብ ካሊእ ሀገረ ስብከት ዝለቀውን በተወሳኺ ድማ ማህያ ዘለዎም ዘይብሎምን ክንደይ ምዃኖም ብናይ ሀገረ ስብከቱ ትምህርቲ ክፍሊ አቅራቢነት ሓበሬታ ትኹረት ክትትል ዝግበር ኮይኑ ናይ ጉባኤ መምህራን ዝግበር ትኹረት ኣብዚ እቶት ዝበሃል ስለ ዘይኮነ መንበረ ሰላማ ዝሓሸ መፍትሒ እንተዘምጽእ ንብል መንፈሳዊ ኮሌጅ ዝመሃሩ ደቀ መዛሙርት ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ በበዓመቱ ደቀ መዛሙርቲ መጸዋዕታ ኣብ ዝገበረሉ ጊዜ ብናይ ሀገረ ስብከቱ ትምህርቲ ክፍሊ ምልክታ ብምልጣፍ ኣብ ትሕቲ ሀገረ ስብከትና ናይ ዝርከባ ኩለን ወረዳታት ደብዳቤ ብምልኣክ ጊዜያዊ ኮሚቴ ኣብ ሀገረ ስብከቱ ብምቋቋም ሌላን ጉሌላን ብዘይብሉ መንገዲ ዝለዓለ ዓቕምን ውጽኢትን ዘለዎም ተማሃሮ ክሕልፍ ብምግባር ናይ ሀገረ ስብከቱ ትምህርቲ ክፍሊ ብዝተዋሃቡ መምርሒ መሰረት በበዓመቱ ዝፍጽሞ ምዃኑ እዩ ምንቅስቃስ ልምዓታዊ ስራሕቲ ደቡብ ምብራቅ ትግራይ ሀገረ ስብከት ኣብ ልምዓት ስራሕቲ 2017 ካብ ዝሓለፉ ዓመታት ብዝሓሸ መልክዑ ዝንቀሳቐስ እንትኸውን ካብቶም ዝስርሑ ናይ ልምዓት ስራሕትታት ውሽጢ ንምጥቃስ ዝኣክል ድማ ሀገረ ስብከትና ክስርሕሉን ከለምዕሉን ዝኽእል ዓቕሙ ሓፍ ንምባል ቴሌቶን ገይሩ ዝተወሰነ እቶት ዝረኸበ ኮይኑ እዩ ኣብ ካልኣይ ኣብ ወረዳ እንደርታ ውሽጢ ኣብ ዝርከባ ክልተ ጣብያታት ማይ አንበሳን ማይ ዓለምን 800 ካሬ ዝረኸብና ምዃንና በዚህ አጋጣሚ ንገልጽ ሳልሳይ በተመሳሳሊ መንገዲ ብናይ ሀገረ ስብከትና ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ እንባቆም መምርሒ ወሃብነት ድሕሪ ብዙሕ ጻዕርን ድኻም ሕዝቡን ኣብ ወረዳ እንደርታ ጣብያ ደብረ ማዓርነት ኣብ ደብሪ ዓዲ ሕፃ ደብረ ሰማይ ቅዱስ ጊዮርጊስ ቤተ ክርስቲያን ከባቢ 600 ካሬ ሜትር
مريت بسنة فقاد نبرتي ما هي كائناتن مؤمنان دبر عد حصة نهاجر سكتنا من مري معرف يزخون لليك أباس هون مريت تويهونا بعلت 10 شوعتن كل تشعن 10 شوعتن سرحتنياتن هاجر سكتن ناي كلن ورداتات لك أنا كائناتن أبسترخولو ببسواونا الماقوم نايدو مبرأ هاجر سكن لك أباس تباريخو مسرة ابن خرنا قمتك إليو رابعا ورد عد قدام ببسواونا الماقوم سناي فقال لعلن تحتن بمبال أو دبر برهان أونا أرقاوي أونا ساميلن أونا تكل هيمانوتن أبيات كريستيانا كبابي نقوفا أبيس خون كل تشحن 25 تنشيح كاريمتر بتوسخون أبكتا حويصو وشتي نهاجر السبكتو متحاباري حواسو وشتي نهاجر السبكتو متحابار بيستحفظ خون كل تشيح كاريمتر مريت عدلنا مريت واننت تركبنا لنا كيدي أفضل أمام محداراوي سرحتي أو زحلف عمتات دو امرأة تقرأي هاجر السبكت بركت زبالو زتفعل على يسقامات زنبروون زلوون تغنو أو زحزي ساعات قنا هاجر السبكتنا نابنبورو تمليسو أو صبق نتات يركب نزي سروع محدار عندي مسألة زغانة وقداي دما ببسوا أونا أن معكم بتي أفضل حالة جزية قاطعين وزنا ورز أجام من قالي أنت أيو صرتو فتشا بمقدار نايتي فتشو زترخ بس أجام مع تجميرون مع كذا جميرمون بمنتهى كمغنيات العيل النزل حطوتات مفتحي مرسي بمقمات بنقحات بمختتالن بيروم اتعاون وشتعاون دقاون صراحتنياتات يتهاجر السبكت نزل علو وحطوتات بوعلوم ببصوابونا مرسن مفتحين بمقمات كاو سرفة قديات دما ببسرح كفلو زملكاتو كفلي سراح ناب زملكاتو كفلي حالافي كمرح بمقبار بالحري زي دما نايب من محدار قوايا قريبو والثاني خركب بمقبار سنسلتهم حليهم محداراوي قلقالت كرهو نهاجر السكوتو زمصو تقلقلتون أب زمصو الوجزي قدايوم كم كونتاتون داترائي نم محدار قبائي قريبو كوسن أب مقبار زوريا بزوحات والسنتي مسرحة تات تصرحون تخونو ناي تقلقلتنا دخام نمقناس إلنا فلما حدا تقلقالاي سنسلو حليو كمص بمقبار كاب حدا جزية بلعلي ناب هاجر السفكات ناتملالسة نخيدكم انتان نايتي تقلقالاي سلك قصري بمقبال فتحي كركب بمقبر اب جزء خوينو كي قدايو بسلكي ككتاتل اب مودعتا دما استوسن وستاني نموسادن ممرحين مقبالين طراح كمص بمقبر تقرقلتنا عقبات كرخبو تغيرو ايو ابزي عمت زي بيجباني نمن بر السلامه العلوي بيت كنت ورتودوس توحيد بيت كريستيان تግራይ 4 አካላት ጥራሕ ዝኸዱ ኮይኖም እትወም ክልተ በተሃገረ ስብከት ወሰኖ መልሱ መብረ ሰላማ ድማ ክጽድቅ ገይርዎ እዩ ንምጥቅላል ዝኣክል ናይ 2017 መደም ኣፈጻጽማ ስራሕቲ ካብ ካሊ ዓመታት ፍልይ ዝበለ ملكوع قدمي ناب حاملة كلتا شن 17 مئتاو كلهم سرحتنياتات هاجر السكتنا ناي كلن ورداتها اللي كان كهنا بزلوون بعدات 14 كلتا شن 17 ناي حلفة عمت فاصمة سراح جمجمنا أطلعنا إنا جماعة أبيات كريستيان تجبر حاجز بناي كتبا مقالة نوارن حاجز وهابن زخانة داويد بجنا من فساوي تكال أو سامرن سحرت الوردات نزمت صقمات شوعات أبيات كريستيان نندح حدهم ناي حمشت قداس يالوسيت لسه كانوا سلال شمعة طواف عطان دقاف زتجبر خوين إيو زتجبر إيو بناي تقرأي قدوس سينودوس أبوتا لكانا باباسات كوميتي هصوت حجز أو وردا سامر وردا سحرتي أسرع الدواجرات وردا أندرتا وردا رقوع تنبيا نناي ماي بومبا تبوتات مترباتن مترباتاتن مجزئين مسرحين زتفعل عليه بزوحات بأمائيت أشحات بزقمت جنزب حجز تغير إيو كالاي أبعسر عدواجرات زقات أمسأقم أبعسر عدواجرات كوزي مسأ زي تبحلي حدث أقم أقاط يمو إيو
በትት በዚህ ደቡብ ማይጨው ዝግበር ዘሎ ከምኡ ወረዳ ደቡብ ምብራቅ እውን ፀገማት ኣለዎ እዮም ብጣዕሚ ከቢድ ፀገም ኣሎ ስለዚ ንሳቶም እውን ካብዚ ዝመፀ ዘይተባሃለ በዓልታቶም ታወት እትዮም ይርከቡ እዚ መንግስትን ሃገረ ስብከትን ድማ ንምፍታሕ ብዙሕ ፃዕሪ እንዳገበረ እዩ ወቀጻላይ ሪፖርት ክግበር እዩ እዚ ሃገረ ስብከት እዚ ብጣዕሚ ገጠራት ጎቦታት ቁልቁለት ዝበዝሖ ከባቢ ኮይኑ ኣብ ውሽጢ 10 ወረዳታት ከባቢ 560 ኣብያተ ክርስቲያናት ዝርከቡ ሃገረ ስብከት እንትኾነ ናይ ሃገረ ስብከትና ዝተመደቡ ሊቀ ጳጳስ ብፁዕ አቡነ ዕንባቆም ነቲ ሃገረ ስብከት ዘይትምጥን ዓነውናው ዝበለት ኣረጊት መኪና ዘለትና ምዃና እቶም ኣቦ ኣፍቶም ኣብ ላዕሊ ዝተጠቕሱ ኣብያተ ክርስቲያናት ኸይዶ መንፈሳዊ ግልጋሎት ንኽህቡ ዓብይ ናይ መኪና ፀገም ሃገረ ስብከትና ስለ ዘለዎም እዚ ፀገም እዚ ተመልኪቱ መንበረ ሰላማ ላዕለዋይ ቤተ ክህነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ትግራይ ናይቲ ሃገረ ስብከት መልክዓ ምድሩ ኣገናዚቡ ሓድሽ መኪና ንኽገዝአልና ብምባል ብኣኽብሮት ንሓትት ሪፖርተይ ኣጠቃሊለ ኣለኹ ኣባታችን አቡነ ዕንባቆም ንእሽተይ ስለተጸለአቶም ብፁዕ አቡነ ናትናኤል ናይ ዓመት ፐርሰንት ንኸውለይ ብትሕትና የላዎ ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ